ھېيتنى قانداق ئۆتكۈزىمىز ياكى ئۆتكۈزۈۋاتىمىز؟ يىللاردىن بۇيان بىز ۋەتەندىن ئايرىلىپ، مۇشۇنداق دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا سەرسان بولۇپ يۈرۈۋاتىمىز. ۋەتەندىكى ئۇ ھېيت كۈنلىرىنى، ئەمدى ھازىرغۇ خەلقىمىز ئەمدى ئۇ ئۆزىمىزنىڭ ھېيتىنى ھېيتتەك ئۆتكۈزۈشنى، ئېغىز ئېچىشمۇ ئىمكانسىز بىر ئەھۋالدا تۇرۇۋاتىدۇ خەلقىمىز. مەيلى رامىزاندىكى روزا، روزا ھېيت مەسىلىلىرىنى كۆردۇق ئەنە يىللاردىن بۇيان. ئەمما كىچىك ۋاقىتلىرىمىزدا ئەمدى شۇ ئاجايىپ بىر خىل خۇشال كەيپىياتتا، مەھەللە ھەممىسى باشقىچە بىر ھېيت خۇشاللىقىنى ئەمدى ھېس قىلدۇق ئەمدى. سىلچە بىز ھېيتنى چەت ئەلدە مەسىلەن قانداق ئۆتكۈزۈۋاتىمىز؟ نۇرغۇن نەرسىلەرنى بىز كۈندىن-كۈنگە يوقاتمايۋاتامدۇق مەسىلەنگە؟ شۇ سىلچە قانداق ئۆتكۈزۈش كېرەك؟ تەبىئىي ھالدا ھەر بىر مىللەتنىڭ ئىسلام دۇنياسىدىكى مۇشۇ ھېيت بايراملاردا بۇ مۇشۇ ئىبادەتلەر بىلەن بىرلىشىپ كەتكەن، يۇغۇرۇلۇپ كەتكەن ئۆرپ-ئادەتلىرى بار. خوش، خوش. شەرىئەتكە زىت كەلمىگەن ئاساستا يۇغۇرۇلۇپ كەتكەن نۇرغۇن ئۆرپ-ئادەتلىرى بار. ئەسلىدە بۇ ئۆرپ-ئادەتلەر ساقلىنىشى كېرەك ئەمدى. بۇنى ساقلاشقا ئالاھىدە كۈچ چىقىرىش كېرەك. بىزنىڭ ۋەتىنىمىزدە، مەسىلەن، ھېيتتا داپ چالىدىغان ئىشلار بار ئەينى. ھە، ناغرا سۇنايلار. ناغرا سۇناي چېلىپ، ئاشۇ نېمىلدە ساما ئويناپ قىلىدىغان ئىشلار، ۋەتەننىڭ ھەر يەرلىرىدە ھېيتلىرىدا بۇ ئىشلار تارىختىن بۇيان ئاشۇنداق كەلگەن بىر ئىشلار. ئۇنداق بولغاندىن كېيىن، ئەسلىدە بۇ يوقىتىۋېتىشكە تېگىشلىك ئىشلار ئەمەس. بىر مىللەتنىڭكى ئومۇمىي مۇشۇنداق ئۆزىنىڭ خۇرسەنلىكىنى ئىپادىلەش، ئۆزىنىڭ بايراملىرىدا مەلۇم بىر ئۇسلۇب بىلەن تەبرىكلەش ھەققى بار. شەرىئىتىمىزمۇ بۇنى يۇقىرىدىمۇ دەپ ئۆتتۇق. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ زامانىدىمۇ ئاشۇ نەيزە ئويۇنلىرى يا قىلىچ ئويۇنلىرى دېگەندەك ياكى ئاشۇنداق داپ بىلەن ناخشا ئوقۇش مەسىلىلىرى يۈز بەرگەن. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ. بۇ بىر ھېيت. شۇڭا ھەتتا ھەدىستە، مۇشۇ توغرىلىق ھەدىستە، ھەتتا يەھۇدلار بىلىپ قويسۇن، أن في ديننا فسحة. ئانداق دەپ ھەدىس بار. يەھۇدلار بىلىپ قويسۇن، بىزنىڭ دىنىمىزدىن بىر كەڭچىللىك بارلىقىنى. بارلىقىنى يەھۇدلار بىلىپ قويسۇن دەپ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇشۇنداق دېگەنتى دەيدۇ. بۇ يەردىكى نېمە ئۈچۈن يەھۇدلارنى خاس قىلغان دېسە، چۈنكى مەدىنىدە يەھۇدىيلار بارتى. يەنى بۇ يەردىكى مەقسەت نېمە دېسە، مۇسۇلمان بولمىغانلار، ئىنسانلارمۇ بۇ ئىسلام دىنىدىچۇ مۇشۇنداق بىر فۇسھانىڭ، كەڭچىللىكنىڭ بارلىقىنى بىلىپ قويسۇن. وأنا أرسلت بالحنيفية السمحة. ئاي، ھەدىسنىڭ ئاخىرىسىدا. مەن مۇشۇنداق كەڭ بىر دىن بىلەن ئەۋەتىلدىم دەپ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمچۇ مۇشۇنى بايان قىلغان. شۇنىڭ ئۈچۈن بىز، مەسىلەن، بۇرۇن نەچچە يىلنىڭ ئالدىدا تەبىئىي خېلى بىر ياخشى پائالىيەتلەر بىلەن ھېيتلارنى ئۆتكۈزگەن كۈنلەرمۇ بولغان. مەيلى ھەر خىل مۇسابىقىلەرنى قىلىپ، چېلىشىش بولسۇن يا، يەنى كۆڭۈل ئاچىدىغان ھەر خىل پائالىيەتلەرنى قىلىش، بۇ ھەتتا ئالىملىرىمىز دەيدۇ، ئىبن تەيمىيە رەھىمەھۇللانىڭ سۆزى بار، ھېيتتا خۇرسەن بولۇش ئىبادەت دەيدۇ. يەنى بىر قىسىم ھېلىقى بەك ھەددىدىن ئېشىپ، ھېلىقى ۋەتەنپەرۋەرلىكنى ئىپادىلەشتە جايىدا ئىپادىلىيەلمەي قېلىپ، بىر قىسىم قېرىنداشلىرىمىزچۇ دېسە، ۋاي، ۋەتەندە مۇشۇنداق خاپىلىق بولاۋاتسا، مۇشۇنداق زۇلۇم بولاۋاتسا، كۈلۈپ يۈرىدىغان گەپمۇ، قانداق كۈلگۈسى كېلىدۇ ئىنساننىڭ دەپ بىر پائالىيەت بولسىچۇ، ماندا دەيدىغان ئىش بار. ئەمما مۇسۇلمانچۇ دېسە، ھېلىقى شۇ شەخس ئۆيدە كۈلەمدۇ؟ كۈلىدۇ. خوتۇنى بىلەن، ئەر-ئايال، بالىلىرى بىلەن، مەسىلەن، نورمال ياشامدۇ؟ ياشايدۇ. ھەر داۋام يىغلاپ ياشىمايدۇ. ھېچ كىشى مۇمكىن ئەمەس. ۋەتەندە مۇنداق زۇلۇم بارتى، مەسىلەن، مۇنداق خاپىلىق بارتى دەپ ھەر دائىم يىغلاپ ياشىيالامدۇق؟ ئۇ مۇمكىن ئەمەس. ھەر دائىم يىغلاپ ياشىيالمايمىز. بىز، مەسىلەن، غەززىدە كۆردۇق، ئۇرۇش بولاۋاتىدۇ، مۇشۇ ھەر داۋام، ھەر كۈنى، مەسىلەن، ئۇرۇش. ھەر كۈنى نۇرغۇن ۋاقىتتا نۇرغۇن تويلارمۇ بولاغلىق ئەمدى. جامائىي كۆپلۈك ھېلىقى 10-15 ئادەمنىڭ بالىنىڭ تويىنى بىللە قىلىپ، شۇ تويلىغىمۇ ھۇجۇم قىلىپ، نۇرغۇن ئادەمنى ئۆلۈپ كەتتى، مەسىلەن. خوش. بۇ ھايات مېڭىشى لازىم. يەنى مۇسۇلمانچۇ دېسە، بۇ خۇرسەن بولىدىغان، مۇشۇنداق ھېيت مۇناسىۋەتلىرىدە خۇرسەن بولۇش لازىم، ئائىلىسىنى خۇرسەن قىلىش لازىم. ۋە شۇنداقلا مۇسۇلمانلارغا بولاۋاتقان خاپىلىقلار بىلەن غەممۇچۇ قىلىش لازىم. ھەم يىغلىشى لازىم. خۇرسەن بولغان ۋاقىتتا كەلگۈسى ئۈچۈن بۇ ھېلىقى ئىنسان ئۆزىنى كۈچلۈك، جانلىق ساقلاش ئۈچۈن ئانچە-مۇنچە خۇرسەن بولۇشمۇچۇ ھاياتتا لازىم. غەم قىلىشمۇ لازىم، چېكىدىن ئېشىپ كەتمەسلىك ئۈچۈن. مەسىلەن، يەنى، خوش. ئىنسان مۇسۇلمانلار بولاۋاتقان، ۋەتىنىمىزدە بولاۋاتقان مۇسىبەتنى ئويلىساق، بۇ چاغدا چېكىمىزدىن ئېشىپ، تەكەببۇرلۇق قىلىپ، ياكى بۇزغۇنچىلىق قىلىشنىڭ ئالدىنى ئالىدۇ غەم قىلىشنىڭ ئۆزى. ۋە شۇنداقلا خۇرسەن بولۇشچۇ دېسە، ئىنساننى كۈچلۈك قىلىدۇ. ئالىملىرىمىز، سىلەر بەزى ۋاقىتتا كۆڭلۈڭلارنى، نەپسىڭلارنى خۇرسەن قىلىڭلار. نەپسىنى خۇرسەن قىلىش ئىبادەتنى جانلىق ياخشى قىلىشقا ياردەم بېرىدۇ دېگەن. شۇنىڭ ئۈچۈن بىز بۇ ھېيتچۇ دېسە، چوقۇم ئۆزىمىز خۇرسەن بولۇش، بالىلىرىمىزنى خۇرسەن قىلىش. مەسىلەن، بالىلىرىمىزنى خۇرسەن قىلىدىغان ئەڭ مۇھىم ئىشلارنىڭ بىرى ھېيتلىق بېرىش. بىزنىڭ ۋەتىنىمىزدە ئاشۇنداق بارتى. خوش. بۇ ھېيتلىق بېرىش مەيلى ئاز بولسۇن، جىق بولسۇن. بۇ يەردە ھېلىقى پۇلنىڭ جىق بولۇشى شەرت ئەمەس. ئاز بولسىمۇ، مۇشۇ ئۆزىمىز بىر زىيارەتلىك كىرگەن، دوستلىرىمىزنىڭ ئۆيىگە كىرگەن ۋاقىتلىرىمىزدا بالىلىرىمىزغا ھېيتلىق بەرسەك، بۇ بالا دېگەن ئاجايىپ خۇرسەن بولىدۇ. ئۇ ھېلىقى پۇلنىڭ مىقدارى مۇھىم ئەمەس بۇ يەردە. لېكىن مەلۇم دەرىجىدە ئاز بولسىمۇچۇ، بىر نەرسىنى بالىلىرىغا تۇتقۇزۇش، ئاشۇ بالىلىرىغا، «ھا، بۈگۈن ھېيت بوپتۇ» دېگەننى ھېس قىلدۇرىدۇ. بۇ ئادەتمۇچۇ دېسە، ھېلىقى خۇددى يوقاپ كەتكەندەك بولۇپ قالغان بىر ۋەزىيەت بار ھازىر بىزنىڭ جەمئىيىتىمىزدە. جىق ئادەملەر ئۆزىنىڭ بالىلىرىغا بېرىشىمۇ مۇمكىن. لېكىن ھېلىقى ھېيتلىق بېرىشىدىغان، بالىلىرىغا مۇنداق بىر ئاز بولسۇن، بىر نەرسە تۇتقۇزۇپ قويىدىغان ئىشلىمۇ ھاياتىمىزدىچۇ دېسە ئازلاپ كەتتى. بۇنىڭغىمۇ دىققەت قىلىش لازىم. يەنى بۈگۈنكى كۈندە، مەسىلەن، بىر ئادەم بىر 1000 لىرا پۇلنى ئايرىم بىر پارچىلىتىپ نېمە قىلىپ قويسا، بەلكىم يېتىدۇ، ئۆزىنىڭ دوستلىرى يا ئاغىنىلىرىنىڭ بىر ئۆيلىرىگە زىيارەتكە بارغان ۋاقىتتا ئاز بىر نەرسە تۇتقۇزۇپ قويۇشقا يېتىدۇ، بىر 1000 لىرا يا 2000 لىرا. بۇ ھېلىقى بەك بىر يوغان نەرسە ئەمەس، ئاشخانىغا ئىككى ئادەم كىرسە تۈگەيدىغان بولۇپ قالدى ھازىر. ئۇنداق بولغاندىن كېيىن، چوقۇمچۇ دېسە، بىز قىلالىغىنىمىز بويىچە، مەيلى ئۆزىمىزنىڭ بالىلىرى، مەيلى دوستلىرىمىزنىڭ بالىلىرى، مەيلى جەمئىيەتتىكى مۇشۇ خەلقىمىزگە، ئەۋلادىمىزغا ھېيت بولغانلىقىنىچۇ، مەيلى زىيارەت قىلىش ئارقىلىق بىر-بىرىمىزنى ياكى ئۇششاق بالىلىرىمىزغا ئاشۇنداق ھېيتلىق بېرىش ئارقىلىق بالىلىرىمىزغىچۇ ھېيتنى ھېس قىلدۇرۇش ۋە بۇلارنىڭ قەلبىگە خۇرسەنلىك كىرگۈزۈش ئەڭ مۇھىم. بىزنىڭ ئادىتىمىزنى، بىزنىڭ تىلىمىزنى بولسۇن، ئۆرپ-ئادىتىمىزنى بولسۇن، ساقلاپ قېلىش ئۈچۈن ئالاھىدە مۇھىم رول ئوينايدىغان ئىشلارنىڭ بىرى. ۋە شۇنىڭ بىلەن بىرگە قوشۇپ، ئىمكانىيەت بولسىچۇ دېسە، ئاشۇنداق مۇباھ بولغان كۆڭۈل ئېچىش پائالىيەتلىرىنى قىلىش ئارقىلىق، شەرىئەت چەكلىمىگەن ئىشلارنى قىلىش ئارقىلىق كۆڭۈل ئېچىش پائالىيەتلىرىنىچۇ ھېيتتا چوقۇم قىلىشقا تىرىشچانلىق قىلىشىمىز ۋە كۈچ چىقىرىشىمىز لازىم. ھەر بىر مەيلى ئائىلە بولۇش سۈپىتىمىز بىلەن ياكى جەمئىيەتتىكى تەشكىلات بولۇش سۈپىتىمىز بىلەن چوقۇم بۇ ھېيتچۇ دېسە، پۈتۈن ھەممىمىزنىڭكى، ئۆزىمىز، ئائىلىمىز، ئەۋلادىمىز، ھەممىمىزنىڭكى خۇرسەن بولۇشىغىچۇ ياردەمچى بولىدىغان ياكى ۋەسىلە بولىدىغان قانداق ئۇسلۇبنى تاپالىساق، شەرىئەتكە زىت بولمىغان ئاساستا بۇ ۋەسىلە بىلەنچۇ خۇرسەن بولۇشىمىز لازىم. ھەر دائىم غەم قىلىپ ياكى ھەر دائىم يىغلاپ ياشاش مۇمكىن ئەمەس. ئۇنداق يىغلاپ ياشاش ھەم توغرىمۇ ئەمەس.